نوريء کان ايترو پري نه وڃ. آخر هوء تنهنجي گهر واري آهي يوسف. هڪ ڀيرو نوريء کي سڪ سان سڏ ڪريان. يوسف! ڇا ٿو سوچين؟ نوري سوچان ٿو ته ويجها رشتا معمولي ڳالهين جي ڪري ڪٽجي ويندا آهن. ڪهڙو رشتو ڪٽيو آ توکان؟ سڀ. ڪهڙو نه ڪٽيو آ، جڏهن کان کٽ ڀيڙو ٿيو آن، ڪو پڇڻ آيو آ؟ ڪو منهنجي ويجهو ٿيو آ؟ ڪنهن به نه، ڪنهن به ناهي پڇيو مون کان. بلا شڪ. ڪري جو ڪير به ڪونهي، سڀ ڪو بيٺي جو آ. جڏهن چوندا آهن ته انسان ڪرندو آهي ته ان جي جسم جا ڪپڙا به ان جي مٿان بار لڳندا آهن. هي ڪپڙا به ان جا پنهنجا ناهن رهندا. جهڙي پوک پوکبي، تهڙي لڻبي. ها نوري، اها پوک ته لڻان ٿو. ماء پيء جي پٽ وڙهي اها سزا هاڻي مان ڀوڳيان ٿو. منهنجي نيت وڙهي اٿئي، ڌوڪو ڪيو ٿي. نوري مون توسان ڪو به ڌوڪو ناهي ڪيو، اڄ به مان حاضر آهيان. ماء جي پويان آهين. نه نوري نه. ماء کي مان ڪونه ڇڏيندس. مطلب منهنجو ناهين نه؟ عمر ڀر مان تنهنجو آهيان نوري، جيڪڏهن دل سان سمجهين ته. ڍونگ نه ڪر. دل سان ٿو چوانء نوري، سوچ. سوچي ڇڏيو اٿم. ڇا؟ يا مان يا چاچي سهڻي جي چونڊ ڪر. ٻه گدرا هڪ هٿ ۾ نه ماپندا آهن. نوري، ماپي ويندا. جيڪڏهن تون ضد تان لهين ته. هرگز نه. نوري! ڇا آهي؟ ڪڏهن دل تي هٿ رکي پنهنجي ماء جي لاء سوچجانء. مون کي ٻڌاء ته سهي، تون پنهنجي ماء جي نافرماني ڪندين يا تنهنجي ماء جي مان نافرماني ڪندس؟ تنهنجي ڇا سوچ هوندي؟ ڇا اهو صحيح هوندو؟ فرق آ. تنهنجي ۽ منهنجي ماء ۾ وڏو فرق آ. فرق اهو آهي جو مان تنهنجي ماء کي ماء ٿو سمجهان ۽ تون منهنجي ماء کي ماء نٿي سمجهين. ڪياڙا ۾ ڪرڻ کان اڳ ۾ سوچجانء ضرور. اهڙي پيار جو پرڻو ڪيان ئي نه ها ته بهتر هيو. ڊراما سيريل چنڊ گرهڻ تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.